فإن آمنوا بمثل ما آمنتم به فقد اهتدوا وإن تولوا فإنما هم في شقاق فسيكفيكهم الله وهو السميع العليم. صبغة الله ومن أحسن من الله صبغة ونحن له عابدون. قل أتحاجوننا في الله وهو ربنا وربكم ولنا أعمالنا ولكم أعمالكم ونحن له مخلصون. أم تقولون إن إبراهيم وإسماعيل وإسحاق ويعقوب والأسباط كانوا هودا أو نصارى قل أأنتم أعلم أم الله ومن أظلم ممن كتم شهادة عنده من الله وما الله بغافل عما تعملون. تلك أمة قد خلت لها ما كسبت ولكم ما كسبتم ولا تسألون عما كانوا يعملون. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، قال رسول الله صلى الله عليه وسلم: من أحب سنتي فقد أحبني ومن أحبني كان معي في الجنة. The Messenger of Allah, peace be upon him, said, he who shows love towards my sunnah shows love towards me, and he who shows love towards me will be with me in paradise. اللہ تعالیٰ کے رسول صلی اللہ علیہ وسلم نے فرمایا: جس شخص نے میری سنت سے محبت کی اس نے مجھ سے محبت کی، اور جس نے مجھ سے محبت کی وہ میرے ساتھ جنت میں ہوگا. وما علینا الا البلاغ المبین. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. ماشاءاللہ، اس سعادت کے موقع پر ہم ان کے اساتذہ اور ان کے والد محترم اور ان کی تمام فیملی کو مبارکباد پیش کرتے ہیں اور اللہ تبارک و تعالیٰ سے دعا گو ہیں کہ اللہ تبارک و تعالیٰ ان کافشوں کو، ان سائے جمیلہ کو اپنے ہاں قبول فرمائے اور دنیا اور آخرت میں ہمیں اس کا وسیلہ عطا فرمائے. قرآن مجید یقیناً خیر و برکات کا منبع ہے.